اليوم نوريكم طريقه طهي الكتف الملكي كيما نديروه في restaurant دياغوستو. ال prof هذاك بالسبت، انا بالشيفونه. اول حاجة نبداو بالتتبيله. واش فيها؟ عكري، اكليل جبل، mariné spécial تاع اللحم تلقاوها عند العشاب، فلفل الكحل، هيل، توم، زيت زيتون، très important 250 غرام تاع زبده. بنه هذيك راه كاع هنا في العسل. نملحو bien. La dernière étape، تتبيله الواعره. نديرو بسنيوه، نديرو له شوية ماء، على ال four 250 degrés، 3 سوايع. 3 سوايع في ال four. ايا نشوفوا ال résultat كيف كيف. لا لا، شوف la couleur هذيك، ما شاء الله. يتعسل خويا، يتعسل. restaurant دياغوستو راهي جاية في حي بريديه، بلديه هروان، مقاطعه ادارة برويبه، الجزائر العاصمه. مرحبا بكم عندنا.